أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين أما بعد قال الله سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم إن الله يحب التوابين ويحب المتطهرين صدق الله العلي العظيم اسمعتي ازدواجی زندگی بحثینیوت بخستانی شمان کن گوبومه بخستانی شمان کن دونوس تا دونینو مستحبات چیوت مکروهات چیوت متی مراسم کنینو یا جوا دونینو یوت پیوت پی چیز چی بخشی مثلا حرام یوت چیز چی بخشی جایز یوت مباح چیز چی بخشی ندیمینو مستحبین الحمدلله ماتان سی دوسرے تنا قاصدے زرے یا جو نعت چیزرے بخشت نما زرے میدی زرے وانا دیوم بہت بہترین طریقے کا گوت ائمہ طاہرین علیہ السلام ذکر خیری کا ماتان سے شروع ہے مثلا گوپا خلوی تان زرے بغا چیزرے اندی دو کہ پدوں ہتی دوا خدای شجدے دو چھم دو چک بہترین دو چک وانا نیسے دی آداب کنینا زربنا آداب کنینا گندے ماتان سی جیسے پر جہیزی اسما ہو جهیز پر سایو انسوک پیغمبر بھی حق سے کسان انسوک سام سے کم سو نارنا یا حساب کو بابرکت دی یا جهیزیو ایشان تاپی کا دو غطان گارفن بھی چیز سے چامیت دے بھی غطی اوادی عزت تھوسکی یا احترام تھوسکی سے چامیت سو وانا کام یود پو یو چینز ہے وانا یو بہترین سنت ائمہ طاہرین علیہ السلام انسوک دینیز ہے وانا دینی کی بحث کو نظافت اور پاکیزگی دی بھی سا بحث ہے تو یہاں سے اسلامی سام سے دی چیزات کو نینو باریک باریک نکات کو بیان بسے تعالی دیونی احساس میں اما ضربنا دیونی نو ائمہ طاہرین علیہ السلام اور پیغمبر اسلام سے متان دیونی آداب سب سے ازدواجی یا خانوادگی زندگی نو صفایولا ایشان کری ہم پوسی تاکید بسے حتی نرگل یاو پری خدا سے کسان ان اللہ یحب التوابین ویحب المتطہرین خدا منطق چھتکی کا توبہ بکھن کلنا اور سحمان استحضا بکھا دکھن کلنا خدا سے خشلو گلو بجا ہے مکتب اسلامی سادی بھی ایشان اہمیت سو دو چیز ہے بناگا اشی پنا زنزو سے کوئی زندگی دوئے یا جوا کوئی شوشا بلویس یا ننگی صفائی دوئے ترگوئے صفائی دوئے بدنی صفائی گو کامی صفائی جن کامی طرفنا مطالع توجہ ملے انسانی بدن صاف دو پیت کو یا جو آتی گوس مارا دیون یا جو کھکھول یا جو سو لباس فرش وسائل زندگی اللہ باورچی خانی اسباب مقصد کو چیز ہے بنا ہر چیز کی صفائی دا حکم ملے ہو گندے اون سپا مثلا بخمے اگر کھو ننگے نو تھونو مستحب انسو بخفو سکفے بوٹ پو پھوتے کہا موک شو سے نا دے چھو نانگی چھونے نتام تانے نا 70,000 قسمی بیماری یہ جو بلا بنچتی شتنا دینا پا پاکی تھے 70,000 کوئی حسنہ پڑھائی گئی تھے دیکھنے 7,000 دیوینو چیر جو نا قسمی کوئی پری یعنی آجر ثواب چاہ جاکسن ہی گاما من دارنا کو متانا تک شلوش سے دا باقوی کی چیز اللہ اما وقفت جدے آتی دے اما وقفت تکان دو اکسول دینا مقصد کو جن گامی حکم کو اسلامی نیت سو اسلامی نیت سو جدے اسلامی نیت سو وانا دیوی چیز چی کو چیز ہے وانا پاک و پاکیزہ بے صدق پید کو صاف ستری کے دک پید کو جو اسلام عزیزی سغتانا دیونی حکم ملے دو چاز ہے وانا حملوک بے صدق کو یا جو تریمہ بے صدق پید کو تریمی چیز اللہ بدبو اندک پید کو دیونگا اما چینز ہے وانا دیونگا اما موارد حرام کنے نہیں اعلان بے صدق یہ چیز پتہ خیر دیوی یاو خری زیادہ تر طہارت کھدو زیادہ تر سہمان استحضاب بے صدق زیر بیتی دی چیزات کلا دیو خری تحقیق من سے ونغتا تریمہ بے صدق کو یا غتیر کولا بدبو اندک کو یا غتی کھکولا جاجہ ونغتا ستروچی ماتا ہنارنا غتا بدبو ہوئے ون دی چیزات ون صاف ستھرا بے صدق پید کو دیو چیز ون دیو گاما برکت تیندو نگینو برکت ہومی سبب یا اندازہ بس دولة چیز ہے ولی یاو بھر غطا اللہ چیز ہے دولا حس کے اگر غطا دی تمیز تربیتی کم مادوک نارنا
عذاب بي ونازع ونا يوفر آب جاري حكم تجاب آب چیز الله بارانی حکم تجاب شدون چی حکم تجاب یا جو آب قلیلی حکم تجاب دیون گاما چاجا پی جب دیون گاما صفائی فری یعنی النظافت نصف ایمان جشوده ایمان ادراک ہے تو صفائی سام سے حساب کو دی صفائی کا دکھ پیت بولا اہمیت شد پیغمبر فاق پہ روایت شنیو دے روایت کو لینا چین زبانا الطهور شطر الایمان آتا صفائی نصف ایمان ہے ضرورت آتا ہر جگہ در بھی سے تحجد دیو اتنا الطهور شطر الایمان تمیز کا دکھ کو پاکیزگی کا دکھ کو طہارت کا دکھ کو دیوں گا بچین زبانا ایمان ادراک ہے کو یہاں سی لخت کیوں پائی دوسرے دے کالا علم زربتا جادو دوچوس خونی شاید بخواهی و اینا نجاست کدوم دو بسنت دو کوئی من دو آبا غایی مدرسی رو پنجاب یتو اللہ دیوا دخلا اوسط پاہتی واحکن دیوانا سعید چکوی شوگی سابا مدرسی رو لیکن واحکن دوری پھری یوچوس جادوگری دو کوئی شنیر لو نخوصی دوست نجومی پھلان یعنی خوصی خواه سعید تی دیو سے زرت کو اے دو بچی کو کھانا سعید یہ کام کرو اس میں بڑا پیسہ ہے پیسہ آتا ہے دو اچھی وجہ اولین شرط کو نجاست کر دی اور کو چھڑو میں سے دکھ پہ طہارت میں شاک روزہ میں طہارت ایک مدو پتا ہے روزے کو لگا تھے ورنہ دو شرط نا دو منت شیطانی سکھو لہو سے سبنا قرآن بے حرمتی بیا یا اس میں آزم بے حرمتی بیا دیون بے حرمتی بیا شیطانی سکھو لہو دیون گاما اتخابی دولا کالا علم زر جدے یہاں پر حرام ہے انہوں کوئی شرط کو چیز ہے انہوں کوئی نجاستی کا لیکن اسلامی چی کا سنجوت یا پاکیزگی کا دکھ پنا حس کا آتا مسال مطنگی چیتا گیتا منا وزی بے سرنگی تانا سان پسان کیا بس بسوا تا وزی آتا مالدان رحمہ آتی ملسی کا تیمون چی بے سنا گیتا نسا یاد دے بیسا خدا سے سواب چاہ دے ولدی بھی اہمیت اشاری دون ایشن حساس یوت سکتے یعنی طہارت اور پاکیزگی بھلے اسلامی ونطالع حکم بقول ان اللہ طیب یحب الطیبہ نظیف یحب النظافہ منطق لچھتکی کا یعنی پیغمبر کا سلی خدا اس سامزات کو طیب و طاہر اور کھلی فی اپوسی اون طیب و طاہر کا دکھ پید پولا رکھا شاہد خدا سے اور کھلی فی اپو نظیف پاکیزین اور نظافت کا دکھن کل خدا سے محبت جائے دیو پھر امیر المومنین کا ساتھ بھی ہوں لیکن تانا سی سوسے رگوے صفائی جو رگوے صفائی کا دو چاز ہے بنا رگوے غطا صفائی کا مدد بنا غاتی چھان لئے دکھان کلا عذیت گئے غاتی رگوے کا دو میتی بدبوی وجہ سے اول عذیت گئے چھان لئے دکھان لا دیو لحمہ میں خدا سے غطا لا یود سے پاک و پاکیزا غطا لا شوی خدا سے سہولت شزدے بسید صفائی بھی آئیت پی دی چیز کو لکھنے کی تانا سی استفادہ بیس خدا اس سامزات بہوسی دیکھ ہم لوگ بس دکھان کلا یہ جو خدای غیظ و غضب یت پی تو چازر بنا کوئی وجہ سے یہ اللہ تکلیف نہ ہے یوں پیغمبر ایک چکا سالمیوں طہروا هذه الاجساد طهركم الله فانه ليس عبد يبيت طاهرا الا بات معه ملك في شعاره ولا يتقلب ساعة من الليل الا قال اللهم اغفر لعبدك فانه بات طاهرا اور سامان آتا یعنی صفائی کا دکھ پردے خدا کا پیغمبر کا سن ملائکوں نے سی چویت زبان ملائکوں نے سی مطالع دعا بالله قال اللهم اغفر لعبدك خدا یہاں سے یعنی دی بندوں یہاں سے مغفرت شازے بیت پھر کہ یہ رحمت نازل بیت چاہ فانه بات طاهرا چاہ رکھو پاکیزگی کا دعا ہے جو مطالع دعا بالله انا زمان جابر بن عبداللہ انصاری فی اپو سی کا سلم پیغمبر فی اپو لہا تھوم مہنگا چی لیکن اکو تریبی کلک بس تھوم اور گون سکور سپار بس تھوم یا جو سمارم کون سو اکل سو سے سو دے کا سو سے دے عموماً پاگل کن ہوں جوتے دو بس تھوم لکا سلم ہاں تو سیاں کھلی کم سے کم گول سماح چیتا سے یعنی چھو میں تا دیوری چھو کا بیتا دیچے چھو خدا سے شہدے بیسے گول اور چھو سے سماح چیتا سے کم یو کھانا سی تمیز تربیت جی کے کھانا سی شاکو دیکھ کھانا یا مہنگا چیک تھو دے کوئی لباس تو لے گئے کھم لوگ بسے کنے اس دو تھو منا یا یو کسر بھی ہاں کھانا یو جو چلتا بھی چوی مطلع
यो चाहे हिसाब पूछू हो गयो मतलब आम तौर पर जहनी देखो मैं खान खामलो का दो जुदे तो चाहे वाले शैतान को खामलो का दो को हाथ पिना देवो बरे को सफाई का भी दुख देवो बरे कसम यो ला तुमु तुराबा खल्फ अलबाब फइन्नहु मअवा शयातीन नंगी नु झाड़ू तासे ना खितांग सीधे झाड़ू ता फिते खामलो को नंगी स्वर्ग वाला मजो या की वाला खास तो चाहे देखे शैतान दुख मअवा शयातीन تا شیطان چیز زیبی جونه شیطانا کو دوسرا آتا زیبی جراثیم کن سعی ہوتا ناتانگی دیکھ تھا بھا بھائی بھی دیکھ ہم لوگ کو لکھا شیطان دوے آتی دے وقت خواست ثابت سکو جدے دے پاگل سونگان کن لگا دو پھر جونه کونی ہوتا یا کھائی نان کنے نو کونی دو جن کنے روایشا تھا دے دو سچی کر چیسو پھر جونه کھو تاویست دو بسنا آخر چاہتے آمین جونه کھوگی فلوڑا سا देखो जिन पोजे चिव सड़प से वो दंगी फू भला फे बारवन फे खा देखा दे ता कचरा बचरा फामिला देखा योबा फे गुस्री बोया न सोचू पोस नी फू शिजे देवो फरे de şargol lokol çıknan rahatın japa nangi bistaron zo se bamas not kun do bendukfa akhil sali ban la do dam durud bese ko sa do bese birane khoje do jeba maqsad kun khon ne khamlo bamlo ko sket devo fare peygamber family ral mu'minin kasal ko कस चीज़ रहते हैं वरना झाड़ू का आसना तो कचरों घर क्या बला मजो गामा याव फिर सफाई ला नाम कोई सफाई गता दुख पिदुक्सी सफाई बहुत ज़रूरी है सो बस मिन अखलाक अल-अंबिया अत-तनज़्ज़ुफ़ सफाई का दुख पे को अंबिया कोनी अखलाक है कोनी किरदारी अताना गशा गोन में रोज़ में यो कौन अतान खुश को सफाई करो ये बल्कि पैगंबर भी आपको चीज़ रहते गुंडे हज़रत ज़हरा भी आपको लसा चीज़ जाहिज़िये ने चौक बदलू आतिर को क्यों रिज्यूम जे आतिर कोला खुसूसी बेनिमित बाजार देखियो मैं खुली भी आपको कसाल भी हुआ खुली भी आपको या शाप एरिया का आमद रिज्यूम इकामित या गली कोचों सा म्यूला पता कोई अब दीन पैगंबर भी आपको दीन अंदर का शास्त्र से भी चाहे वाले सफाई और खुशबू जाक को दी दो आखिरी रिवायत को नकल बेत रसूल खुदा का सन इगसिली हाज़ैन अस्सौबैन अमा अलिमत अन्न अस्सौब युसब्बिहु फइनक़ता तस्बीहुहु हजरत आयशा रा खुली आपको कसाल में दी लिबास को छू से क्यों चाहे वाला ख्याल पता है तुम्हें छू से ये लिबास को वो सब तस्बीह कर लो अतांग गोन यानी पाकिज़ा बेस छू से लिबास की गोन दे लिबास वो से तस्बीह बे ताको त्रिमसों से त्रिमसों नाने को तस्बीह सरबा छाते हैं ini ngati ya libas ko khwang sa yaftos yani tasbih bet zebana sang wa sallallahu ala sayyidina muhammad wa alihi tahirin parwardigara peygamberi fakri kasal kuni khair amal bi tawfiq shazal